ماشاءاللہ شاہ صاحب، تساں نے چاہنے آلے اتنے دوست احباب ساڑے نال لائیو پہ تکنے، تے انہاں نی خصوصی چاہت وی ہے۔ سپیشلی جناب میرے محترم چوہدری وجاہت عظمت کے شاہ ہوراں نال سلام دعا کرو۔ شاہ جی، یہ میلہ سجانیاں کتنا چیر ہوئی گیا ہے؟ اے سر جی، 5، 6 سال ہوئی گئے۔ تے ماشاءاللہ تساں نے سامنے رونقاں لگیاں ہویاں۔ تے سنگی دوست ماشاءاللہ بہت تعاون کرنے۔ کیڑی جگہ تو بکریاں اچھنیاں؟ سر جی، اے گجرات، کشمیر، ڈمیلی، دینا، کشمیر تقریباً پورا، ہر بندہ شوق کرنا انہاں نا۔ ٹھیک ہے۔ میکی یہ دسو شاہ صاحب کہ ذاتی طور تے تساں کی آپاں کی بھی ٹھڑ کے بکریاں؟ جی جی، ماشاءاللہ میں بھی بہت اچھیاں رکھیاں۔ ٹھیک ہے، کوئی اپنیاں ذاتی بکریاں تساں رکھیاں؟ جی جی۔ اس نے علاوہ تساں نے ہور کیڑے اج جناب جیڑے سپورٹر اس پیڑا وچ موجود ہے؟ ماشاءاللہ سارے سپورٹر وے جی بھائی جی۔ تے الحمدللہ تساں تکی گھنو، رونقاں لگیاں ہویاں۔ سارے سپورٹر ایک دوئے نال تعاون کرنے آں تاں ہی یہ رونقاں لگنیاں۔ چلو جی، ماشاءاللہ تساں بڑا چنگا پڑ سجایا۔ میں اپنی طرفوں اور سپیشلی یو کے سپر سپورٹ نا اللہ نے فضل نال تقریباً 6 لکھ فالوور ہے۔ او جناب سارے تساں کی بڑا اچھا میلہ سجانے پر خراج تحسین پیش کر رہے ہیں۔ مہربانی۔ ساڑے سپیشل جناب یو کے سپر سپورٹ نے روح رواں راجہ افضال کیانی صاحب یو کے وچ ہونے، او وی تساں کی اس میلہ تکیا تے او جناب خوش ہوئے تے خراج تحسین پیش کرنے۔ مہربانی، بہت شکریہ۔ شکریہ شاہ صاحب۔ میں دعا کرنا کہ اللہ ذات مزید تساں کی ہمت دے، تساں آمین۔ آمین۔ ضرور۔ بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ۔ بسم اللہ جی، بڑا سوہنا میلہ سجیا۔ اے ساری ٹھیک ہے، سامنے تکنے ہو سو سجاد مقصود صاحب، دور دراز تو صاحبان آئے۔ اے جناب سجاد مقصود صاحب، اے کوئی بھائی آئے، میں انہاں نا کوئی تعارف کرنا، ماڑی جناب اچانک انہاں نال ملاقات ہوئی، کیا حالت سن؟ جی ٹھیک ٹھاک۔ کیڑی جگہ تو آئے ہو؟ میں آیا جی پنڈ جھاٹلا، بحریہ ٹاؤن فیز۔ کیا ناں تساں؟ ماڑا ناں آصف نواز ہے۔ اچھا، پنڈ جھاٹلے تو تساں آئے ہو، اتھے بکریاں نی نمائش تکنے تے آئے ہو؟ جی جی۔ اچھا، اے کوئی تساں اپنیاں بکریاں آندیاں یا ویسے ہن ٹھڑ کے؟ شوق ساتھ ویسے ہی آئے ہاں اسی۔ جی جی۔ ٹھیک ہوئی گیا جی، اساں تساں جناب عاصم صاحب ویلکم کرنے ہیں پنڈ جھاٹلے والے، بہت شکریہ، بہت مہربانی۔ اج نا پروگرام یو کے سپر سپورٹ پر لائیو پیا چلنا جی، بہت شکریہ، بہت مہربانی۔ مہمان خصوصی میلہ جشن بہاراں نکودر دینا، بہت شکریہ جناب۔ سجاد مقصود صاحب سامنے تکنے ہو سو، ماشاءاللہ، اے تھیے تو آئے، انہاں نا ناں شیخ رفیق صاحب ہے جی۔ انہاں او بکریاں دی 6 لکھ قیمت ہے اس نی۔ اس بکری نا میں تساں کی دیدار کراساں۔ پیڑا وچ جناب اساں تساں کی ویلکم کرنے ہاں، خوش آمدید جی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ نا جناب چوہدری نعیم صاحب ہوسن انہاں نے جی۔ بسم اللہ جی، بسم اللہ۔ ماشاءاللہ جی، سجاد مقصود صاحب سامنے تکو، بکری نا درشن کراؤ تساں۔ تقریباً جڑے پردیسی بھرا اساں نال لائیو پہ تکنے، جڑے شکاری ہے، تقریباً اس بکری کی تکسن تے مت مارن جاسی انہاں نے بھی۔ کیا بات ہے جی، متاں مارنے والے جانور اتھے آئے جی، کیا بات ہے۔ زندہ باد جی، ماشاءاللہ، اپنے خوبصورت جانور لے کے گراؤنڈ چ آئے جی، ویلکم، ست بسم اللہ جی، یار جی۔ دور دراز تو بکریاں اچھنیاں۔ اللہ سلامتی دے۔ جی، جانور اپنے نمبر دے مطابق۔ ماشاءاللہ جی، عامر شہزاد صاحب، آفتاب کیانی صاحب، جج صاحبان اتھے بیٹھے ہوئے، حق اور سچ پر فیصلہ کرنے والے۔ کیڑا دوست کتھوں شامل ہویا، کوشش کرو کہ ویڈیو کی نالا شیئر کرو جی۔ راجہ سفیر صاحب کرپے والے جناب ساڑے نال اس لے لائیو پہ تکنے جی۔ راجہ سفیر صاحب، کنگ آف کرپا، اساں تساں کی ویلکم کرنے ہیں جی۔ چوہدری عادل صاحب، نعمان مانی صاحب جی ساڑے نال لائیو پہ تکنے جی۔ راجہ سفیر صاحب، چس آئی کونی؟ آسی نا جی چس انشاءاللہ بفضل خدا۔ سامنے جج صاحبان بیٹھے نا، نمبر دین لگے وے۔ ہر ایک چیزا نا، ہر ایک انجا پیرا نا نمبر لادا لادا ہونا۔ کیڑی بکری پہلے نمبر پر آسی، کیڑی دوئے پر آسی، ضرور تساں نال باساں لاساں۔ کیڑا دوست کتھوں شامل ہویا، کیڑی جگہ تو شامل ہویا، کیڑی جگہ تو آیا جی۔ ملک پاکستان کشمیر تو جناب سان تو سان بکریاں آئیاں، چنگے سان شکاری ہے، بڑے لاڈا پیارے نال انہاں بکریاں رکھیاں تے بڑی دیکھ بھال انہاں نے کرنے۔ اے شکاری حضرات ہے، تے جڑے جج وی ہے، او بکریاں نے جناب شکاری ہے، تے او وی جناب جانچ پڑتال چنگے طریقے نال کرنے تے سمجھ بجھ وی رکھنے۔ باقاعدہ طور تے حلفاً فیصلہ ہونا۔ کیانی صاحب، عامر کیانی صاحب، نوبہار کیانی صاحب، نمبردار راجہ مسعود صاحب۔ سامنے سجاد مسعود صاحب، تکنے ہوسو گھوڑیاں نی چال۔ اے گھوڑے وی اس نمائش نے، جیڑی حسن نی نمائش ہے، اے اس نمائش نا وی حسن ہے۔ تکنے ہوسو سوہیاں کوٹیاں، ہائے ہائے ہائے، چٹیاں پگاں، سوہنے گھوڑے۔ بسم اللہ۔ راجہ اظہر یامین صاحب، جیڑا ناں کسے تعارف نا محتاج نہیں، جس لے وی کسے بڑے کلبا نا ذکر اچھے تے انہاں نا ذکر سر فہرست اچھنا، سپیشلی جناب راجہ یامین صاحب فخر نمب۔ سان چنگیاں سوہنیاں گھوڑیاں نے مالک۔ بسم اللہ جی صدقے، جی صدقے۔ چوہدری وجاہت صاحب نی خصوصی چاہت پر اساں تساں جناب درشن پہ کرانے آں انہاں سوہنیاں گھوڑیاں نا۔ سوہنے جانور، سوہنے گھوڑے، آہا ہا ہا، ماشاءاللہ سوہنے نخرے تے سوہنے سوار۔ سجاد مقصود صاحب، سامنے تکنے ہوسو سوہنا چہرہ، راجہ اظہر یامین نمب صاحب، پوری دنیا وچ اج نا پروگرام لائیو پیا چلنا۔ تے سپیشلی جناب چوہدری وجاہت صاحب ساڑے لائیو پہ تکنے۔ میں چاہنا کہ تساں اپنا خصوصی پیغام اپنے گھوڑیاں نے بارے چ وی دسو، اس جیڑی نمائش لگی اس نے بارے چ وی دسو، تے اپنے کلباں نے بارے چ دسو، خصوصی پیغام وی ریکارڈ کراؤ۔ مائک میں تساں نے حوالہ کرساں، تے پھر بھاویں گھوڑیاں کی چکر وی لوانے رہو تے نال گلاں باتاں وی بانے رہو۔ بسم اللہ جی۔ سب تو پہلے تے لجپال حیدری کلب چوک خالصہ نی طرفوں، سارے ممبراں نی طرفوں، سارے تکنے والے شائقین حضرات کی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سالانہ تقریبات جاری ہیں سر صوبہ شاہ، بمقام جنگل، نزد جنگل ہوٹل، اے بکریاں نی نمائش۔ تے اساں نی پیاری چاہت جناب وجاہت لنگڑیال صاحب نی چاہت پر اساں وی جناب حاضری دینے آں، بہت چنگے بھرا ہے ساڑے۔ تے اے سالانہ ماشاءاللہ اے انعقاد پذیر ہونا، اے جشن ہونا چاہینا، کیونکہ علاقے چ اے تقریباً اے چیزاں ختم ہونی رہنیاں پئی سیاں، لیکن ہن اے 2، 3 سال ہوئے ملک تفور صاحب نی اے کاوشاں تے اپنے عظمت محمود صاحب نی کاوشاں نال اے شوق بدھانے نی کوشش ہی۔ تے اے بکریاں نا شوق وی بدھاونے پے، تے اساں جناب انشاءاللہ اے گھوڑیاں نا شوق، اے وی اساں آخنے آں کہ شوق ودھے۔ تے اے نوجوان نسل انہاں چیزاں چ پے تے اپنی ثقافت کی زندہ رکھنے مارے آں۔ باقی جیڑیاں غیر ضروری سرگرمیاں ہیاں، انہاں تو نجات لبھے۔ تے اساں کی وی بڑی خوشی ہونی انہاں فنکشناں پر اساں حاضر ہونے آں۔ تے اساں اے نظر بازی کرنے آں۔ لجپال حیدری کلب چوک خالصہ، ماشاءاللہ، الحمدللہ، اپنے علاقے وچ بہت شوق ودھایا۔ اے تکی کنو تساں سارے نوجوان اے نیزہ بازی کرنے اور الحمدللہ اساں نیزہ بازی ون وی کرنے آں تے حصہ وی گھننے آں، دور دور تک جانے آں، اٹک تک، جہلم تک، الحمدللہ ثم الحمدللہ جانے آں، نیزہ بازیاں کرنے آں، اپنے علاقے نا ناں روشن کرنے آں۔ تے ماڑا پیغام وی ایہہ آ کہ اپنے ہر جتھے تے تساں وسنے پے ہو، اتھے اتھے چنگیاں چیزاں نا انعقاد پذیر کراؤ، نیزہ بازیاں نا انعقاد کراؤ، دانداں نا شوق جیڑے لوک حضرات رکھنے، او انعقاد پذیر کراؤ، جیڑے کبڈی نا شوق رکھنے، کبڈی نا کراؤ، کرکٹ نے رکھنے، تاکہ گراؤنڈ آباد وین تے صحتاں بحال وین تے ہسپتال ویران ہوئی جان۔ تے اگر اے چیزاں نہ ہوسن تے ہسپتال تکو، یورپ وی تکی کنو، جتھے اے چیزاں کونی اتھے ہسپتال بھرے پے وے۔ تے اے سرگرمیاں ایسیاں ہیاں جیڑیاں صحت کی وی دوبالا کرنیاں تے انسانی زندگی کی وی اے برکت بانیاں۔ تے بہوں بہوں ساریاں کی سلام، جتھے ہو، جتھے رہنے ہو، وسنے ہو، خوش رہو، آباد رہو، شاد رہو۔ اساں کی دعاواں یاد رکھیو۔ تے اے کالو صاحب کی وی دعاواں یاد رکھیا کرو۔ یو کے سپر سپورٹس والیاں نا بہت بہت شکریہ۔ تے وجاہت عظمت لنگڑیال ہوراں نا وی بہت بہت شکریہ۔ آباد رہو، شاد رہو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ بہت شکریہ جی۔ لجپال حیدری کلب زندہ باد، راجہ یامین زندہ باد، نا جناب راجہ اظہر یامین زندہ باد، پوری سنگ سیلی زندہ باد، چوہدری وجاہت عظمت پائندہ باد۔ بسم اللہ بھائی جی صدقے۔ جج صاحبان بیٹھے ہوئے اپنا خوبصورت فیصلہ دینے واسطے۔ سوہنے جانور، قداں کاٹھاں آلے جانور، نین نقشاں آلے جانور اج نمائش وچ موجود۔ پورے پاکستان، کشمیر، پٹھوار توں، کونے کونے توں پاکستان نے اتھے بکریاں آئیاں اس نمائش پر۔ تھوڑی دیری تو بعد کاکڑا ٹاؤن آزاد کشمیر توں راجہ وقاص صاحب آسن، جیڑے کہ جناب چوہدری وجاہت عظمت صاحب نے سنگی وی ہے۔ اساں انہاں کی جناب ویلکم کرنے واسطے تیار ہاں۔ خصوصی چاہت جناب میرے محترم چوہدری وجاہت عظمت صاحب، جڑے پردیس اٹلی وچ ہونے جی۔ انتظامات اور گراؤنڈ دی تیاری اگر تساں کی پسند ہے تے انتظامیہ کمیٹی ہک واری تاڑی نال ہاتھ رکھے۔ انتظامیہ کمیٹی دے نال زوردار تاڑیاں دے نال، ماشاءاللہ۔ سردار طارق صاحب، فوری طور تے سٹیج پر رابطہ کرو جی، سردار رب نواز۔ اور سپیشلی جناب میرے محترم، اج میرے بھائی چوہدری مسعود صاحب نی وی جناب کال آئی سی، تے اور چوہدری حارث جٹ صاحب نی کال آئی سی۔ انشاءاللہ انہاں نیاں بکریاں جناب آسن۔ آیو ڈمیلی آلیو، شدت سے انتظار ہے۔ چوہدری عقیل ڈڈیال آزاد کشمیر کی ویلکم آخنے میلہ انتظامیہ کی طرفوں سپیشل طور پر سردار رب نواز ڈنڈا نی طرفوں ویلکم، ست بسم اللہ جی آیاں جی۔ جناب میں دوستاں نی حاضریاں آلے پاسے جلنا جی۔ او بھی ساڑے اس خوبصورت پنڈال وچ آئے، انہاں نے نال جتنے مہمان آئے، تمام مہماناں کی لالا محمود کیانی، المعروف لالا مودا، انہاں نی طرفوں ماما پرویز صاحب، جماعت سنگت، تمام مہماناں کی ویلکم جی آیاں نو، ست بسم اللہ جی۔ سپیشل شکریہ ادا کرنے آں۔ ماشاءاللہ جی، اج نے مہمان خصوصی سابق ممبر ضلع کونسل، رہنما پاکستان پیپلز پارٹی، راجہ رب نواز، یونین کونسل منیاندا۔ ماشاءاللہ جی، میلہ کمیٹی واسطے سپیشل طور تے چوہدری شیراز علی صاحب، محمد قدیر صاحب، ملک طارق، سلیم صارم، راجہ جاوید انجم صاحب جی، چوہدری تبارک صاحب، اشتیاق لطیف صاحب، چوہدری عادل صاحب، جتنے بھی دوست احباب اساں کی براہ راست پہ تکنے ہو، جی ہاں جی۔ تمام دوستاں کے گزارش کہ ویڈیو کے نال نال تساں شیئر بھی کرو، اپنے پیار نا ثبوت، اپنی محبتاں نا ثبوت دیسو، ویڈیو کی شیئر کری تے۔ زندہ باد راجہ اظہر یامین۔ جڑے دوست احباب اساں کی براہ راست پہ تکنے جی، میں تساں دوستاں نی وی حاضری کی یقینی بناساں جی، کیڑا دوست کتھوں شامل ہویا تے کیڑی جگہ تو شامل ہویا جی۔ چلو جی، جلنے آں جناب تساں نی حاضریاں آلے پاسا جی۔ حفیظ بشیر صاحب جی، سجاد محمد صاحب اور طلعت محمود صاحب، کافی دوست احباب اساں کی اس لے براہ راست پہ تکنے جی۔ میں دوستاں نے کمنٹ نال نال شامل کرساں جی۔ بہت شکریہ جی حافظ بشیر صاحب۔ ایاز بٹ صاحب، میں تساں نال بڑا شدت نال انتظار پیا کرنا واں۔ نا جناب مرزا وقار صاحب، مرزا بلال صاحب، نیو میٹرو سٹی نواب اسٹیٹ۔ نال نال مارسو کمنٹ تے نال نال جناب دوستاں نی حاضریاں یقینی بناساں جی۔ ماجد زیب صاحب جی، ساڑے بڑے پیارے سجن، ساڑے بڑے چاہن آلے وے، یو کے وچ ہونے جی۔ جناب لندن پلازہ گجر خان نے مالک جی ماجد زیب صاحب، نال تساں نی ساری سنگ سہیلی جی، سپیشل چوہدری اللہ دتہ اے ڈی موٹر ڈربی، راجہ قمر صاحب جی ہیں جی، چوہدری عامر گجر صاحب۔ کوشش کرو تمام دوست احباب کمنٹ بھی نال نال مارو تاکہ میکی پتہ لگے کہ اچھا کیڑا دوست نال شامل ہویا، کیڑی جا تو شامل ہویا۔ احسن راجہ صاحب، ماجد زیب صاحب جی ہیں جی، اپنی حاضری یقینی بناسو۔ زبیر کھرل صاحب، ہارون ملک صاحب آنے پئے نائس، بہت شکریہ جی۔ محمد رمضان صاحب، بنارس حسین صاحب، آزاد کشمیر، یو کے برمنگھم، بنارس حسین صاحب، جی ہاں جی۔ اور ساڑے بڑے پیارے دوست جناب ماجد زیب صاحب، یو کے وچ ہونے، فخر کشمیر، چوہدری اللہ دتہ صاحب نال بڑی ساری سنگ سہیلی ہے انہاں نی جی۔ تے جناب ساڑے وی بڑے چاہن آلے جی ماجد زیب صاحب، جیڑے کہ گجر خان لندن پلازہ نے ماشاءاللہ مالک وی ہے جی، اللہ نی ذات مزید کامیابیاں تو نوازے۔ ماجد زیب صاحب جس لے جناب زندہ دل دوستاں نا ذکر اچھے تے ماجد زیب نا ذکر سر فہرست اسنا۔ ماجد زیب صاحب تساں نے جناب پیارے دوست جناب نوید حمید صاحب، عظیم حمید صاحب جیڑے یو کے وچ ہونے جی۔ انیس کھرل صاحب، یاسر راجہ صاحب، حافظ بشیر صاحب جی، اخلاق نبی صاحب، ہارون ملک صاحب، ماجد زیب صاحب، ساڑے بڑے پیارے بھرا جی، بہت شکریہ جی، بہت مہربانی۔ چوہدری عامر گجر صاحب، محمد رمضان صاحب، اے جناب پٹھوار کشمیر پاکستان نی ثقافت ہے۔ بکریاں نی نمائش لگی وی سر صبح شاہ جنگل ہوٹل ہے کول۔ کافی دوست احباب کشمیر نے، کافی دوست احباب پٹھوار نے اتھے آئے وے، اپنیاں سان بکریاں جڑیاں نازاں تے نخریاں نال پالیاں نے، چنگیاں خوراکاں، او اتھے بکریاں آندیاں نے۔ اج نمائش لگی وی، کیڑی بکری پہلے نمبرے پر آسی، کیڑی بکری نا قد کاٹھ سوہنا، نین نقش سوہنے، اس بکری کی پہلا نمبر دتا جاسی۔ ہر چیزا نے نمبر ہونے جناب۔ آئی مس یو جناب میرے محترم ماجد زیب صاحب، جی آیاں نو جی، چوہدری اللہ دتہ صاحب اور میگا میلہ ٹیم زندہ باد۔ سپیشلی جناب چوہدری شوکت صاحب، چوہدری طارق صاحب، چوہدری نواز صاحب، چوہدری اللہ دتہ صاحب، ماجد زیب صاحب۔ رونق میلے، گلاں باتاں تے درشن شام سویرے، تے یاراں نال نصیر بہاراں تے یاراں باجھ ہنیرے۔ کشمیر تو بکریاں آئیاں جی، کاکڑا ٹاؤن تو۔ بکریاں نے مالک جناب راجہ وقاص صاحب، تے انہاں نال وی جڑیاں بکریاں ہوسن، چوہدری وجاہت عظمت نیاں بکریاں ہوسن، ڈھولاں تے باجیاں نال آسن پیڑا وچ۔ دنیال جٹ صاحب، محمد زاہد صاحب، ملک نوید اعوان یو کے، راجہ مناظر جنجوعہ صاحب، راجہ سفیر صاحب، چوہدری عامر صاحب، محمد رمضان صاحب، انیس کھرل صاحب۔ ایک ایک باری تمام صاحبان ویڈیو کی شیئر کرو۔ کامران کامی صاحب جی، راجہ احسان صاحب۔ پورے پاکستان تو سوہنیاں بکریاں نازاں نخرے آلیاں کٹھیاں ہوئیاں۔ ماشاءاللہ۔ جتھے بکریاں آئیاں، اتھے بکرے وی آئے، بکروٹ وی آئے نا۔ جی ملک نوید اعوان صاحب، بہت شکریہ جی، بہت مہربانی۔ عارش بٹ صاحب، راجہ احسان صاحب، کامران کامی صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ جتنے دوست احباب اساں کی اس لے براہ راست پہ تکنے ہو جی۔ اج لگا ہوا بکریاں نا میلہ، بکریاں نی نمائش۔ سپیشل سپانسر ہے جڑا نہ کسے تعارف نا محتاج نہیں، جناب چوہدری وجاہت عظمت، جڑے کہ جناب چوہدری عظمت صاحب نے لخت جگر اٹلی وچ ہونے۔ کیا بات ہے، او آئیاں نے بکریاں، آہا ہا ہا۔ دنیال جٹ صاحب جی، بالکل جی، راجہ وقاص گروپ آ گیا نا جی۔ راجہ وقاص گروپ پہنچی ہے جی کاکڑا ٹاؤن والے۔ چوہدری وجاہت عظمت نی طرفوں اساں آخنے آں ویلکم، جی آیاں نو جی۔ اے سامنے جڑے جناب گروپ نی شکل وچ دوست احباب اسنے پے، اے جناب عالی راجہ وقاص صاحب اپنیاں سان سوہنیاں بکریاں کنی تے، بکریاں نا سنگار چیک کرو، ہائے ہائے ہائے، انٹری چیک کرو راجے وقاص نی تے راجے وقاص نی بکریاں نی انٹری بے مثال ہے۔ گھوڑیاں پر بیٹھے سوہنے جوان، انہاں نی طرفوں استقبال کیتا گیا، شاندار استقبال تے والہانہ استقبال۔ ویلکم، جی آیاں نو، اچھو خیری نال۔ بسم اللہ جی، جی آیاں نو جی، ویلکم جی، راجہ وقاص صاحب کاکڑا ٹاؤن تو، جناب میرے محترم چوہدری، تھینک یو جی، بہت شکریہ کشمیر آلیو، ویلکم۔ ماشاءاللہ، بکریاں نا ہار سنگار تے بکریاں نے ناز تے بکریاں نے نین تے بکریاں نے نقش، ماشاءاللہ، بانکیاں ٹوراں آلیاں بکریاں آئیاں۔ چوہدری وجاہت عظمت صاحب نی طرفوں ویلکم۔ راجہ وقاص صاحب نی ساری سنگ سہیلی کی کاکڑا ٹاؤن تو تشریف آور ہوئے، ویلکم۔ جی ہاں جی، ڈھولاں تے باجیاں نال کیتا جاسی استقبال، والہانہ استقبال، شاندار استقبال انتظامیہ کمیٹی نی طرفوں۔ ویلکم کرنے ہیں جی چوہدری وجاہت عظمت صاحب نی طرفوں راجہ وقاص صاحب کی، راجہ وقاص صاحب نی ساری سنگ سہیلی کی۔ ماشاءاللہ سوہنیاں بکریاں تے بکرے۔ بانکیاں ٹوراں آلیاں تے سوہنیاں نقشاں آلیاں بکریاں کشمیر تو آئیاں، نال جڑیاں بکریاں آئیاں، او جناب، اک تے جناب راجہ وقاص صاحب نیاں، دوئیاں جناب میرے محترم چوہدری وجاہت عظمت صاحب، جڑا ناں کسا تعارف نا محتاج نہیں ہے۔ بسم اللہ جی، بسم اللہ۔ راجہ وقاص صاحب۔ جی ہاں جی۔ چوہدری وجاہت عظمت جی، بہارو پھول برساؤ کہ میرا محبوب آیا ہے، پہاڑو راگنی گاؤ کہ میرا محبوب آیا ہے۔ جی آیاں نو بھائی، جی آیاں نو جی۔ ویلکم جی صدقے۔ راجہ وقاص صاحب، جی آیاں نو جی۔ کشمیر کاکڑا ٹاؤن تو آئے جی، ست بسم اللہ، جی آیاں نو جی۔ انہاں نال کیڑے کیڑے صاحبان آئے، میں ضرور دساں۔ تکو نا ٹھڑک، شوقے نا کوئی مل نہیں۔ بڑیاں جناب، بڑیاں رینجاں نال انہاں بکریاں رکھیاں ہوئیاں، بڑیاں ماناں نال بکریاں رکھیاں نے۔ تے ٹہکا تکو نا کشمیر آلیاں نا، ہیں؟ ہائے، ہائے، ہائے۔ بکرے نا نام ہے جی کنگ شولا، کنگ شولا نام ہے جی بکرے نا، کنگ شولا۔ اچھا، اس بکرے نا نام ہے کنگ شولا۔ میں جناب تھوڑا جہا فوکس بھی ضرور کرساں اس بکرے پر، کیونکہ بڑے چرچے سنے اس بکرے نے۔ کشمیر تو آیا، کاکڑا ٹاؤن تو، بڑیاں کوکاں، تکو نا پڑ ہلی گیا۔ پڑ ہلی گیا، سارے شکاری حضرات اٹھی تے کھلی گئے کہ ایک باری اساں کی جناب تساں درشن کراؤ، سامنے جڑا بکرا ہے کنگ شولا۔ چوہدری وجاہت عظمت نی طرفوں جی آیاں نو۔ ٹز، ٹز، جیو، ٹز، ٹز۔ ڈھولاں تے باجیاں نال کیتا گیا استقبال، شاندار استقبال، والہانہ استقبال۔ چوہدری وجاہت عظمت آل مقیم اٹلی، انہاں نی طرفوں جی آیاں نو جی راجہ وقاص صاحب کی۔ ٹز۔ آہا۔ آہا۔ جی او کشمیر آلیا، آیو بانکیاں ٹوراں آلیا۔ ٹز۔ جیو، جیو، جیو۔ نوٹ اڈرے، نوٹ نچھاور ہوئے۔ تھرتھلی مچی گئی، تھرتھلی مچی گئی۔ نوٹاں نی برسات، نکیاں کڑیاں لوڑیاں نیاں موجاں۔ بسم اللہ جی، جی ہاں جی۔ تکو نا جس لے قدم دھریا پٹھوار نی سرزمین تے پئی گیاں دھماں۔ اے ہے راجہ وقاص، کاکڑا ٹاؤن نا شہزادہ، تے نال جناب چوہدری وجاہت عظمت آل مقیم اٹلی۔ اے چوہدری وجاہت عظمت نی ساری سنگ سہیلی، جی ہاں جی۔ تے نال اے جڑیاں بکریاں ہیاں نا، اے جناب، انہاں وچ جناب چوہدری وجاہت عظمت نیاں وی بکریاں ہیاں اس گروپے وچ۔ بسم اللہ جی۔ محمد سعید صاحب، بہت شکریہ۔ زاہد انجم صاحب، دنیال جٹ، نصیب اللہ، نصیب لائٹ گجرات، وعلیکم السلام نصیب اللہ صاحب، دنیال جٹ، زبیر کھرل، طلعت محمود صاحب، جی ہاں جی۔ پورا کشمیر، پاکستان، پٹھوار کٹھا آیا اج۔ نصیب اللہ، نصیب لائٹ گجرات، بہت شکریہ، بہت مہربانی۔ راجہ افضال کیانی صاحب، وعلیکم السلام۔ اچھو خیری نال۔ اے سامنے تکنے ہوسو جی، بڑیاں مشہور بکریاں آئیاں جی، اے کشمیر تو۔ بڑے انہاں نے چرچے سنے، بڑے رولے سنے۔ اے راجے وقاص نیاں بکریاں ہی نا، تے راجے وقاص نا پکا یارانہ چوہدری وجاہت عظمت نال ہے۔ تے پچھلا پڑ جڑا ہویا سی نا راجہ افضال کیانی جی، اس نے وچ جناب چوہدری وجاہت عظمت صاحب آپ موجود سن، تے ہن اٹلی ہونے۔ اج انہاں جناب سپیشل سپانسر کیتا یو کے سپر سپورٹ کی۔ محمد رمضان صاحب، مرزا ظہیر صاحب، ماشاءاللہ سابقہ کبڈر، پڈھانہ سپر چیمپئن کبڈی کلب نے کوچ مرزا ظہیر صاحب جی ہیں جی، انجم جنجوعہ صاحب، کامران ظفر صاحب، عامر مختیار عباسی، چوہدری عرفان نقشبندی۔ اے تکو نوٹاں نی چھام، نوٹاں نیاں پئی گیاں دھماں۔ کشمیر آلے آئے تے پتہ لگا نے، انٹری چیک کرو، انٹری بے مثال ہے۔ اگے تکیا تساں جس لے بکریاں نمبراں چاہیاں دا۔ راجہ وقاص کاکڑا ٹاؤن۔ وجاہت عظمت نی طرفوں ویلکم ہوئی گیا جی۔ حیدر کامی صاحب، عبدالرحمان فاروقی، عبدالرحمان فاروقی صاحب، چوہدری عرفان صاحب۔ حیدر کامی صاحب، عبدالرحمان فاروقی صاحب جی ہیں جی۔ اے سامنے تکنے ہوسو شکاری حضرات، ماشاءاللہ بھائی ماشاءاللہ۔ پانی گیا نا۔ جی بسم اللہ، راجہ افضال کیانی صاحب، بہت شکریہ جی، بہت مہربانی، انشاءاللہ حکم نی تعمیل ہوسی جناب۔ عدنان فیصل صاحب مجوٹھا، بہت شکریہ جی۔ دانیال جٹ، محمد ارسلان، حیدر کامی صاحب، بہت شکریہ جی، بہت مہربانی۔ تکو نا جناب راجہ وقاص نی انٹری تے ویلکم کرنے جناب چوہدری وجاہت عظمت آل مقیم اٹلی، انہاں نی طرفوں جی آیاں نو جی۔ حکیم عمران صاحب، بہت شکریہ جی۔ راجہ افضال کیانی صاحب، جی آیاں نو۔ راجہ محمد منیر آفتابی، راجہ ساجد آفتابی، ویلکم، ست بسم اللہ جی آیاں نو جی۔ مسعود، آیا ڈمیلی آلیا، حارث جٹ، مسعود جٹ، آئیاں بکریاں ڈمیلی آلیاں نیاں۔ پکیاں ٹوراں آلیا۔ آہا۔ آیا مسعود جٹ۔ پانی کیا کراں؟ مہربانی کری تمام زمیندار جنہاں جنہاں پیپر لے وے، او سامنے آؤ جی۔ حاجی مسعود علی صاحب۔ ٹھیک ہو؟ خیر میرا؟ ٹھیک ہو؟ وقاص صاحب ادھر اپر گئے، بکرا بنے دے، وہ مڑساں نا۔ یہ بکریاں۔ جناب راجہ وقاص صاحب کاکڑہ ٹاؤن والے، انہاں نال جناب جتنے دوست احباب آئے، میں ویلکم کرنا۔ شیخ عامر شہزاد صاحب سرگودھا والے جی، راجہ اویس صاحب ناڑ، راجہ کالا ناڑ، راجہ حنیف کجلانی، ڈاکٹر شہزاد صاحب شکریلا شریف، وقاص مغل، حاجی نذیر موری، انوار ناڑ، راجہ سہیل ناڑ، راجہ افتخار ناڑ، چوہدری حفیظ چکسواری۔ اور تھوڑی دیر تو بعد جناب ججا کول آساں جی۔ وجاہت عظمت لنگڑیال نیاں بکریاں، سوہنیاں سان بکریاں۔ نصیر شاہ صاحب ساڑے نال لائیو پہ تکنے جی، بہت شکریہ جی، واہ سید واہ۔ بہت شکریہ جی عدنان فیصل صاحب جی، ماشاءاللہ جی، کیا بات ہے عدنان فیصل مجوٹھا جی۔ آنے جی 10 اپریل میچ پہ آنا انہاں نے جناب شہزادے بچے عدنان فیصل نے، تے اتھے انہاں نی چاہت ہے کہ جناب اتھے کمنٹری جناب یو کے سپر سپورٹ نی ہوئے۔ بڑی مہربانی جی، کیا بات ہے جی عدنان فیصل مجوٹھا آلیو، اللہ نے ذات تساں کی تے تساں نے بچیاں کی کامیابیاں دے جی۔ ہاں، تھوڑی دیر تو بعد آسن ہے نا۔ ہاں، ہاں، وجاہت عظمت نیاں بکریاں۔ اے تکو فانٹاں چلنیاں پیاں۔ اے تکو فانٹاں چلنیاں، فانٹاں۔ او ہو ہو ہو، بڑی فانٹ چلی راجہ افضال کیانی جی۔ عقیل ظہور چوہدری جی، ماشاءاللہ رمٹاں آلے ساڑے بڑے پیارے سجن ہے جی۔ کیا بات ہے۔ چیئرمین چوہدری محمد رؤف صاحب نے بھتیجے۔ چوہدری محمد رؤف صاحب بڑی پیاری شخصیت جی، سیاسی سماجی رفاہی شخصیت، انہاں نے بھتیجے عقیل ظہور صاحب جی۔ بڑی مہربانی جی، تساں حوصلہ افزائی کیتی جناب عدنان فیصل صاحب فخر مجوٹھا، زندہ دل دوست ہے جی، راجہ افضال کیانی صاحب، چوہدری ساجد سلو صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ ملک نوید اعوان صاحب آنے جی، دانی نے نائے نا کوئی شعر پڑھا جی۔ آئے او دانی، تیری الڑ جوانی۔ محمد عثمان صاحب آنے جیو جی، بہت شکریہ جی۔ ملک نوید اعوان صاحب، انشاءاللہ دانی نی چاہت وی پوری ہوسی، تے تساں نی وی چاہت پوری ہوسی جی۔ تے دانی نے نائے نا ہن میں جناب شعر پڑھن لگا واں، تے تساں نی توجہ چاہساں۔ ملک نوید اعوان صاحب تے دانی صاحب، کہ اللہ نے چاہیا تاں عمر ساری رہساں کٹھیوں دلدار دوستی ہے۔ ساڑی سنگت نی دنیا مثال دیسی، رکھساں ایسا معیار دوستی ہے۔ اپنی سنگت دا جیڑا انعام ملسی، سانبھ رکھساں دستار دوستی ہے۔ اساں کچیاں نہیں لائیاں الیاس خانہ، ساڈا پکا اعتبار دوستی ہے۔ ماشاءاللہ جی۔ اے سامنے تکنے ہوسو، زندہ باد، زندہ باد جی۔ آئے او تھی اے لیے بکریے، تیریاں نہیں ریساں جی۔ سجاد مقصود صاحب ساڑے کول موجود ہے جی، چوہدری نعیم صاحب، تے نال جناب انہاں نے پیارے دوست جناب شیخ رفیق صاحب۔ اے سامنے جڑی بکری ہے، اے جناب تھیے تو آئے، تے 6 لکھی بکری ہے جی اے۔ ماشاءاللہ اس بکری نے سنگاں نا کوئی مل نہیں، نکے نا کوئی مل نہیں، اکھاں نا کوئی مل نہیں، قدے کاٹھے نی پوری، نین نقش پورے، تے سوہنی تے نازاں نخریاں آلی بکری۔ کیا بات ہے جی، جس لے تکو تانے انہیں بھکھ چکی گسنی۔ کیا بات ہے، تھیے آلیو، ویلکم جی آیاں نو جی، اپنی طرفوں ویلکم، انتظامیہ کمیٹی نی طرفوں ویلکم جی آیاں نو جی، چوہدری نعیم صاحب، شیخ رفیق صاحب، جی آیاں نو جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ماشاءاللہ جی، 6 لکھی بکری۔ بڑا پڑ سجیا، بڑا میلہ سجیا۔ زندہ باد جی، ماشاءاللہ۔ اسرار کیانی اچ کے ہانگ کانگ، وسیم کیانی وادی سکھروڑا، پوری سنگ سہیلی کی میلہ انتظامیہ نی طرفوں۔ دانیال صاحب، عدنان فیصل صاحب، بہت شکریہ جی۔ راجہ افضال کیانی صاحب اور سردار وسیم صاحب، فرینڈ موبائل کلر سعیداں، ابرار بھٹی صاحب، بہت شکریہ جی۔ بہت شکریہ جی۔ عقیل ظہور چوہدری صاحب، فخر رمٹ، پردیساں وچ ہونے جی، ساڑا بڑا پیار کرنے جی۔ جناب ماسٹر شرف صاحب، جناب حاجی احمد سعید صاحب، شہزاد فرید صاحب بیگم، سس بشا، جناب راجہ وزار صاحب، جناب راجہ رب نواز صاحب، یونین کونسل نیالہ، پی ایس او سرور صاحب، سس بشا نیالہ، سارے جی بسم اللہ جی، عقیل ظہور چوہدری صاحب، عدنان فیصل مجوٹھا، آئی ایم جے لور گروپ زندہ باد، خواجہ ارشد علی صاحب، چراغ پٹھوار عمران مانی، آئی ایم جے لور گروپ پائندہ باد۔ کیا بات ہے جی۔ تے ہن جناب چاہت پوری کرنی پیسی جی میرے محترم عدنان فیصل صاحب نی۔ عدنان فیصل صاحب، آئی ایم جے لور گروپ والے، او سگریٹ دا دھوں ماہیا، اک وی تو سوہنا اے تے دوجی وار وی توں ماہیا۔ تے سگریٹ دے لا سوٹے، جدے نال پیار ساڈا او وسدا اے وچ یو کے۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ معروف مشہور شاعر مرحوم۔ انشاءاللہ جی، آج جناب وائرل ہوسی نا جی، راجہ افضال کیانی صاحب فنی ڈرامے نی آخاں، دوئی قسط راجہ افضال کیانی صاحب، راجہ اسد صاحب، انشاءاللہ تکیا سارے دوست احباب جی۔ زندہ باد جی، ماشاءاللہ، تشریف فرماؤ جی۔ ہاں، عقیل ظہور چوہدری صاحب آخنے جی، مانگی تھی ہم نے خدا سے محبت کی زندگی، خدا نے تجھ سے ملا کر زندگی کو ہی محبت بنا دیا۔ بہت شکریہ۔ واصف بھٹی، راجہ طاہر، عدنان فیصل مجوٹھا، راجہ طاہر صاحب، راجہ مزمل صاحب، سردار وسیم صاحب، فرنٹ موبائل، کلر سیداں۔ سپیشلی بہوں پہ مس کرنے جی وجاہت عظمت لنگڑیال کی جی۔ سجاد مقصود صاحب سامنے بکریاں دا بھی تھوڑا جہا فوکس کرسو آئیاں۔ سوہنیاں بکریاں تے سان بکریاں۔ ہائے، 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 ہائے۔ تکو نا پتہ لگنا نا مالکاں محنتاں کیتیاں ہوئیاں۔ ہر بکری نی چال نرالی ہے۔ نین نقش سوہنے بانکے، کیونکہ آقا کریم صلی اللہ علیہ وسلم سرکار نی سنت بھی ہے۔ مہربانی جناب چوہدری شمس صاحب، آبادی سکرانہ، جناب محترم حبیب کیانی صاحب، آبادی سکرانہ، زندہ باد۔ ایک بار پھر شکریہ ادا کرنے ہاں اج نے مہمان خصوصی استحباب سابق ممبر ضلع کونسل راجہ ربن مانی راجہ صاحب، بہت شکریہ جی، بہت مہربانی۔ کونسل منیا دا حاجی احمد سعید، رضوان غالب، راجہ مزمل، راجہ طاہر، راجہ افضال کیانی صاحب۔ راجہ آزاد صاحب۔ جناب عالی، ساریاں ہی خوبصورت بکریاں راجہ افضال کیانی صاحب، لیکن جس لے راجے وقاص نیاں بکریاں آئیاں نا، اس لے تھرتھلی مچی گئی۔ کشمیر تو کاکڑا ٹاؤن تو آئے، بکرا جڑا آندا نے جناب، ہائے ہائے ہائے۔ اگے آؤ نا، بسم اللہ، مہربانی۔ ملک قابوس صاحب نی طرفوں حکم ہے، سید زعفران شاہ صاحب نی طرفوں اعلان ہے، جناب صوبیدار صاحب اگے آؤ۔ ساڑی پٹھوار نی ثقافت کی پروموٹ کرنے دنیا اور دادا نے صوبیدار اعجاز صاحب، ویلکم آخنے جی اور سٹیج پر پہنچو۔ تساں نی جگہ سٹیج پر ہی آنی پڑنی۔ کیا بات ہے، پرویز کنگ صاحب نی کیا بات ہے۔ سپیشل شکریہ ادا کرنے ہاں سابق ممبر ضلع کونسل راجہ رب نواز صاحب۔ سامنے تکنے اس سجاد مقصود صاحب۔ اے بکریاں نا جڑا آیا، ہائے، ہائے، ہائے۔ وارے نیارے۔ جناب ممبر ضلع کونسل راجہ رب نواز صاحب، انہاں نے نال جتنے مہمان آئے، تمام مہماناں نا ملک غفور صاحب نی طرفوں، سید زعفران حسین شاہ صاحب نی طرفوں، سردار رب نواز صاحب نی طرفوں اور محترم جناب عظمت لنگڑیال صاحب نی طرفوں۔ مہربانی۔ اور بالخصوص جناب صوبیدار اعجاز صاحب، آپ پنڈوڑا، انہاں نی طرفوں بھی دو نفروں سے بے شمار تعاون دا شکریہ، مہربانی۔ بکریاں دے جتن بورڈ دے حوالے نال اپنے گراں دا مطلب میرے بڑے پیارے دوست چوہدری ساجد اسمود، چوہدری رضوان اسمود، تمام گروپ کی ویلکم۔ جی آیاں نال عدنان کھوکھر خاص شہزاد آصف حسین ٹریڈنگ سینٹر، خاص اور جناب عثمان صاحب، بڑے مجیب خان صاحب، شہزاد عبید صاحب، زندہ باد جی، شکریہ ادا کرنا میرے محترم جناب استحباب صوبیدار اعجاز صاحب، ہمراہ جناب چوہدری ضمیر موڑا لنگڑیال، چوہدری عدنان ٹوک ڈوگیال، تمام آنے والے شخصیتاں کی ٹوک مقدم، ویلکم چوہدری عدنان ٹوک مقدم، ویلکم سب بسم اللہ۔ شکریہ ادا کرنا تمام آنے والے معزز مہماناں نا۔ جناب چوہدری ظفر آف اعلیٰ مسلماناں نی طرفوں تمام آنے والے شکاری حضرات اور شوقین میلہ، ویلکم، سب بسم اللہ جی۔ اے تھوڑے جے پچھے ہوئی جاؤ نا جی، پچھے ہو تھوڑے جے، پتر اس پچھے کرے نا۔ نوید دیوان اگے درخواست ہے، فوری طور تے سردار رب نواز تساں کی سٹیج پر یاد کرنے پے، فی الفور پہنچنے کی کوشش کرو۔ چوہدری نوید دیوان۔ تھوڑا جہا پچھے ہو جاؤ۔ چلو جی۔ مال اپنا۔ 20 بھائی، 20 کری کرو یار۔ او یار، تہاڑا تے بھیجی گیا، کیسے بھیجنا ہے؟ ہاں جی، اچھو۔ جناب استاد اشفاق خان صاحب، استاد اشفاق خان۔ اور بالکل جناب خان صاحب، پٹھان آف چک سواری۔ زندہ باد جی، میں سپیشل طور پر ضلع انتظامیہ طرفوں میرے محترم زید خان صاحب، چک سواری آزاد کشمیر کی دلی اتھاہ گہرائیاں نال ویلکم آخنا۔ ست بسم اللہ جی آیاں نو جی۔ زندہ باد جی، ویلکم آخنے جی، ماشاءاللہ جی، چوہدری وقار دمیلی، ویلکم، ست بسم اللہ جی آیاں نو جی، اپنے خوبصورت جانور لے کے آئے ہو جی، میلہ انتظامیہ طرفوں ویلکم، ست بسم اللہ جی آیاں نو جی، چوہدری وقار دمیلی، پوری سب سہیلی کے اندر بچے بھی نال آئے جی، زندہ باد۔ تھوڑا تھوڑا پچھے آ جاؤ جی۔ تساں بہت انہاں کی جگہ کری ہے، اصلی لینا ہی تساں بہت آپ کراس کرائی اوڑی ہے۔ پچھے آ رہے جی، پچھے، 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 پچھے۔ جی، مہربانی جناب چوہدری ظفر صاحب آف ضلع مسلمانہ۔ اج دی خوبصورت فصل بہاراں ثقافتی میلے نے اچھے انتظامات، خوش ہو گئے۔ انتظامیہ کمیٹی نال سکہ راج پاکستانی کرنسی 45,000 روپے نا تعاون کیتا جی۔ جناب چوہدری ظفر صاحب آف ضلع مسلمانہ اور موہترم نمبردار چوہدری انصر محمود صاحب آف ضلع مسلمانہ۔ انہاں نی طرفوں بھی انتظامیہ کمیٹی، میلہ کمیٹی نال بھرپور مالی تعاون، 30,000 روپے نا تعاون، بھرپور تعاون نا شکریہ، مہربانی جناب۔ نمبردار چوہدری ظفر صاحب آف ضلع مسلمانہ، چوہدری ظفر محمود صاحب آف ضلع مسلمانہ، زندہ باد۔ زندہ باد جی، ماشاءاللہ، چوہدری ظفر میلہ انتظامیہ، 1000 روپیہ دوواں دوستاں نی حوصلہ افزائی، بہت شکریہ چوہدری ظفر۔ شکریہ ادا کرنے ہیں جی، ساڑے کول نوجوان شخصیت، اعلیٰ تعلیم یافتہ اور بکریاں نال محبت کرنے والی شخصیت ذیشان شانی، موڑا لمبڑیال، میلے وچ تشریف فرما ہے جی، میلہ انتظامیہ طرفوں ویلکم، ست بسم اللہ جی، ذیشان شانی۔ 6 تو 10، 6 تو 9 لکھ رہا ہو۔ جی ماشاءاللہ جی، اپنے خوبصورت اور بڑی اعلیٰ جانور لے کے پنڈاری چکی واسطے جا رہے جناب صدر منظور صاحب آف ڈمیلی۔ ماشاءاللہ ڈمیلی آلیو، اللہ حامی و ناصر۔ بالکل جی، تساں نے سامنے چکی واسطے اے جڑا گروپ جا رہا، آنر پیتل گوٹ، جناب صدر منظور صاحب آف ڈمیلی۔ زندہ باد جی، ماشاءاللہ، سٹیج پر تشریف فرما اے اس ٹائم سابق ممبر ضلع کونسل راجہ رب نواز، انہاں نال تشریف فرما اے جناب حفیظ بھٹی صاحب، ویلکم آخنے آں، ست بسم اللہ جی۔ محبوب بھٹی صاحب، ماشاءاللہ جی، بزرگ سیاسی سماجی شخصیت اور میرے محترم جناب سابق ناظم یونین کونسل منیالہ حاجی احمد سعید صاحب، ہر تن شخصیات کی ویلکم، ست بسم اللہ جی آیاں نو۔ انہاں نال تشریف فرما اے جی، بڑی پیاری شخصیت لالا غلام حسین آف ٹاکی، مذہبی شخصیت جی، ویلکم، ست بسم اللہ جی آیاں نو، میلہ انتظامیہ طرف۔ ماسٹر فضیل صاحب۔ اور ساڑے دوست، ساڑے بڑے پیارے بھائی جناب نزاکت صاحب، آف کھاٹ، عال مقیم جبل علی دبئی، پکا یار، یاراں نے یار، بسم اللہ الرحمن الرحیم، جناب صابر بھٹی، اور نال ماشاءاللہ خان سہیل خان، ضلع اٹک، اور پکا یاراں نا سید ظفران حسین شاہ، جناب آفت نزاکت، آف کھاٹ، عال مقیم دبئی، یاراں نے یار، کسے یار نے نئے قربان، جناب صابر بھٹی، عال مقیم دبئی، خان سہیل خان، ضلع اٹک، اور پکا یاراں نا جناب آج نے اس خوبصورت ثلاثی میلے نے آرگنائزر جناب سید ظفران حسین شاہ، انہاں نی طرفوں جناب دبئی نے پورے عملے نا شکریہ ادا کرنے ہیں۔ زندہ باد جی، شکریہ ادا کرنا میرے تمام اوورسیز پاکستانی، بالخصوص اس علاقے نی ایک بڑی پیاری شخصیت جڑے ہر ایونٹ وچ موجود ہونے، اس وقت پردیسی بیٹھے سید ظہیر شاہ عالی دامت برکاتہم العالیہ، کھڈ شریف عال مقیم HK ہانگ کانگ، انہاں نال تشریف فرما اے سردار ایاز دمنال اور وادی سکھرا نی بڑی پیاری شخصیت اسرار کیانی HK وادی سکھرا جناب اس ویلے موجود ہے، وہ لائیو اج نا میلہ جشن بہاراں تکنے پئے جی۔ اور ہر ثقافتی، اکنامک، کھیل، ہر میدان، کسے طرح محتاج نہیں۔ عزت مآب، میرے پرانے میزبان جناب سید ظہیر حسین شاہ، عال مقیم ہانگ کانگ، جناب میرے بڑے پیارے دوست، یاراں دا یار، اسرار کیانی، آف وادی سکھرا، عال مقیم ہانگ کانگ، اور پکا یاراں نا رمضان جی، اے لاؤ تے رزلٹ خراب۔ نال ہی ماشاءاللہ پروفیسر رشید بھٹی آف سہول، تمام گروپ نے شکریہ، مہربانی، اللہ تعالیٰ آباد رکھے۔ اور بڑے پیارے بھائی رمضان چوہدری نعمان مانی آف پٹوڑا، چوہدری کامران آف پٹوڑا، چوہدری بابر فقیر آف پٹوڑا۔ نہیں، نہیں۔ زندہ باد جی، ماشاءاللہ، ایک باری سپیشل شکریہ ادا کرنے آں سابق ممبر ضلع کونسل، اج نے مہمان خصوصی راجہ رب نواز صاحب، اس دے بعد سابق ناظم یونین کونسل منیانہ حاجی احمد سعید اور بزرگ سیاسی شخصیت محبوب بھٹی صاحب تشریف فرما اے جی، ساڑی سٹیج دی زینت بنتے اور میلہ انتظامیہ خصوصی تعاون میرے محترم راجہ رب نواز صاحب منیانہ، ویلکم، ست بسم بسم اللہ جی۔ جی، بڑی مہربانی، ایک بار پھر شکریہ ادا کرنے جی۔ سعید شریف بیکر، مین بازار سیداں۔ انہاں نی طرفوں ماشاءاللہ اس آواز سے آواز پٹھوار اور میرے نال میرے ماما جناب کنگ پرویز صاحب، انہاں واسطے بھی ماشاءاللہ 5000 روپیہ بھرپور مالی تعاون۔ اور جناب دانش بھٹی، رانا صاحب، بھائی یاسر صاحب، سعید سویٹ اینڈ بیکر کلر سیداں، سعید فیشن ہاؤس کلر سیداں اور دادی موٹر رینٹ کار، پنڈی روڈ کلر سیداں جی۔ زندہ باد جی، ماشاءاللہ، سپیشل شکریہ ادا کرنے ہاں اس میلے کی رونق کی دوبالا کرنے والے جتنے زمیندار تشریف فرما ہوئے، آئے ہو ماڑے لالا چوہدری حنیف، وادی سکرو، اللہ سلامتیاں دے، پرانے شکاری، اللہ سدا سلامت رکھے جی، ماشاءاللہ، زندہ باد، زندہ باد، زندہ باد جی، ماشاءاللہ۔ جی، چوہدری حنیف، ماشاءاللہ، زندہ باد جی، ماشاءاللہ، چوہدری حنیف۔ اور ایک بار پھر شکریہ ادا کرنا پیر سید ظہیر حسین شاہ صاحب، آدمی محقق سید زعفران حسین شاہ صاحب، جناب حافظ نزاکت صاحب، جناب یار یار صابر بھٹی، آدمی دبئی، اور میرے محترم جناب بدر کیانی صاحب، وادی سکرانہ، آدمی یو کے، صوفی اصغر کیانی صاحب، اسرار کیانی صاحب، مدثر کیانی صاحب، تمام دوستوں کا شکریہ، مہربانی۔ اور بسم اللہ، عنایت مہمان جناب اسرار کیانی، حق، حق، حق۔ زندہ باد جی، ماشاءاللہ۔ اج نا جڑا چھٹا میلہ جشن بہاراں تساں تکنے پیو جنگل ہوٹل نے سامنے جی۔ اس میلے نے اج نے مہمان خصوصی اس دے بعد سید ظہیر حسین شاہ دامت برکاتہ عالیہ کھڑ شریف، مہمان خصوصی جناب فخر دوستاں زاہد محمود قریشی پنڈ میرگالہ، اس دے بعد فیصل رزاق صاحب بیول، اس دے بعد چوہدری محمد آفتاب صاحب سموٹ، اس دے بعد چوہدری انتظار صاحب ڈلہ مسلمانہ، اس دے بعد محمد نعیم بٹ نکودر دینا، راجہ سابق ممبر ضلع کونسل راجہ رب نواز، اس دے بعد حافظ عمران منظور، عمران مارکی بیول، اس دے بعد نمبردار چوہدری انصر محمود نالہ مسلمانہ، اس دے بعد ملک عابد حسین سابق کونسلر کھٹ۔ تمام مہمان خصوصیاں کی ویلکم آخنے میلہ انتظامیہ طرفوں سپیشل طور پر سردار رب نواز، بانی میلہ جناب ملک تحفظ پیرا کی طرفوں، چوہدری ظفر نالہ مسلمانہ کی طرفوں، لالا مودا عرف محمود سکران کی طرفوں ویلکم، ست بسم اللہ جی آیاں نو۔ اور میرے پیارے بھائی جناب سید طاہر حسین شاہ، جناب سید طاہر حسین شاہ صاحب، انہاں کی میلہ گراؤنڈ آمد پر دل کے ساتھ جی آیاں جناب سید طاہر حسین شاہ صاحب۔ جناب آفتاب میاں صاحب، شاہد ٹیلر صاحب، انہاں کی بنا نمبر جی آیاں نو، اور بالخصوص جناب سید طاہر حسین شاہ صاحب، انہاں کی محمود کیانی لالا مودا، انہاں کی طرفوں ویلکم جی آیاں نو۔ ہاں، ہاں۔ ادھر بندی۔ کون بول رہے ہو؟ اج نے مہمان خصوصی اس سے معاف، عمران مارکی بیول، بکریاں نی دنیا نے بے تاج بادشاہ حافظ عمران۔ ہاں، کافی لوگ تساں نے بڑی بے تابی نال انتظار کرنے پے۔ حافظ عمران منظور بیول۔ ہیلو، ایکسکیوز می۔ ہیلو۔ وسیع بنگیان ڈمیلی، چودھری باسط قادری، خوبصورت جانور، بیتل گوٹ، ماشاءاللہ، چودھری باسط، چودھری تیمور، اپنے خوبصورت جانور چیکنگ واسطے لے کے جا رہے ہیں۔ توصیف صاحب، بکری کھلا چھوڑو نا ذرا۔ ماشاءاللہ، کھلا کرو ذرا، ماشاءاللہ۔ چودھری توصیف صاحب، چودھری باسط صاحب، بیتل گوٹ، ثقافتی میلہ۔ اور ایک ضروری اعلان ہے، جج صاحبان اور اکاؤنٹس کمیٹی تو علاوہ جڑے بندے اپنے اپنے جانور، اپنے اپنے مال چیک کرا رہے، صرف وہی کھڑے رہو جی۔ باقی تھوڑا جہا رش گھٹ کرسو۔ پرزور اپیل کرساں جی، ساڑے کول تشریف فرما اے جناب منشی رفاقت صاحب اور شہد ٹیلر ڈاکٹر آفتاب حال مقیم HK ہانگ کانگ، انہاں کی آساں جی سٹیج پر رابطہ کرو۔ اے جڑے جانور تساں نے سامنے آ گئے، چودھری مصعب صاحب ڈمیلی، ماشاءاللہ جی، ویلکم۔ زندہ باد جی۔ چودھری منور صاحب، چودھری کلیم صاحب۔ بڑے کرنے نا، بڑے کرنے کیوں نہیں ہونا؟ سردار رمضان خان معروف ٹینا، انہاں نی طرفوں اج خوبصورت ثقافتی میلے نے اعلیٰ پروگرام، اعلیٰ بندوبست، خوش ہو گئے۔ ڈھیر سارا سامان، بہت شکریہ۔ ماشاءاللہ، بڑے اعلیٰ خوبصورت جانور، جناب ڈمیلی گروپ، اور جناب چودھری مسعود صاحب ڈمیلی، چودھری منور صاحب ڈمیلی، چودھری خلیل صاحب ڈمیلی۔ چیکنگ واسطے جا رہے ہیں، ماشاءاللہ۔ مہربانی جناب چودھری طاہر جان صاحب، چودھری فیصل بھٹی صاحب، چودھری بابو پٹھیا، چودھری جنید عبداللہ، چودھری زید عبداللہ، تمام گروپ آزاد آبادی گروپ ہے۔ گرنیڈ دینے والے، ماشاءاللہ۔ مہربانی جناب چودھری حسین صاحب آف ڈمیلی، چودھری منور صاحب، چودھری خلیل صاحب، انہاں نی طرفوں ماشاءاللہ بے شمار تعاون۔ اس وقت چیکنگ واسطے اے جڑے جانور تساں نے سامنے جا رہے، ڈمیلی گروپ، جناب چودھری مسعود صاحب آف ڈمیلی۔ زندہ باد جی، سپیشل شکریہ ادا کرنے آں میرے محترم جناب چودھری مسعود صاحب جی۔ ڈمیلی تشریف فرما اے، اللہ سلامتی عطا جی، دوواں الوساں واسطے 1-1 ہزار روپیہ حوصلہ افزائی دی، بہت شکریہ، اللہ سلامت رکھے جی۔ چودھری برات صاحب اگے آؤ۔ جی، اپنی خوبصورت انٹری، ڈمیلی گروپ۔ زندہ باد جی، ماشاءاللہ، یاسر واسی فخر نم۔ ماشاءاللہ جی، دوواں الوساں واسطے سپیشل حوصلہ افزائی۔ اللہ سلامت رکھے جی میرے محترم یاسر واسی۔ زندہ باد جی۔ جی، ماشاءاللہ، خوبصورت انٹری، ڈمیلی گروپ، چودھری مسعود صاحب ڈمیلی، چودھری بشارت صاحب، ہری زمان گجر صاحب، ڈاکٹر زید صاحب، سائیں ندیم صاحب ڈمیلی۔ زندہ باد جی، ماشاءاللہ، ساڑے نویں شوقین جی، میرے محترم جناب سید احسن عباس شاہ گیلانی اور انہاں نے خاص دوست متین پرویز کی اللہ سلامتی رکھے، اس کی چھوٹا کے کہانی جی، ماشاءاللہ۔ جناب عالی، حاجی جاوید عباس بٹور، حاجی طارق بٹور، راجہ ارشد بٹور، راجہ مرتضیٰ بٹور، راجہ ارشد بٹور، راجہ مرتضیٰ بٹور، حاجی طارق بٹور، حاجی جاوید بٹور، انہاں کی بھی انتظامیہ کمیٹی، سید افراد حسین شاہ صاحب کی طرفوں، جناب محمد غفور صاحب کی طرفوں، ویلکم جی آیاں نو، بسم اللہ جی۔ زندہ باد جی، شکریہ ادا کرنے ہیں ایک بار پھر جی۔ ماشاءاللہ جی، اس میلے نی رونق کی دوبالا کرنے واسطے تین شخصیات کھڑی ہیں جی، منشی رفاقت، شاہد ٹیلر، ڈاکٹر آفتاب، ایچ کے ہانگ کانگ، پرزور اپیل کرساں کہ سٹیج پر اچھو، تساں نی آڑی پر جگہ کونی۔ ڈاکٹر آفتاب۔ بکری نی جیہڑی لبھی ہے جی، انہیں چیک کراساں، اس نی شارٹ کلپ ویڈیو بنانا ہے۔ ہاں، انہاں نے لائیو وچ لاف شارٹ کلپ بھی بنانے کی، اے بھی چاہیے سارے۔ ٹھیک ہے۔ ویلکم جی، ماشاءاللہ، پورا ہی تھا اس میں، پورا ہی تھا۔ باقی ایک اور ماشاءاللہ۔ جناب شیخ محمد شہزاد صاحب سرگودھا، جناب مجاہد لنگڑیال صاحب کی طرفوں، عظمت لنگڑیال صاحب کی طرفوں، ملک تحفظ صاحب کی طرفوں۔ سوہنے شارٹ کلپ چا۔ جناب عباس مغل صاحب، تمام گروپ کی ویلکم جی آیاں، بسم اللہ جی۔ کنے کی ہتھ نہیں رکھو میں نہیں۔ زندہ باد جی، ماشاءاللہ، میلہ انتظامیہ کی طرفوں سپیشل ویلکم آخنے آں، پوری میلہ انتظامیہ کی طرفوں سرگودھے تو مہمان تشریف فرما ہے، محترم وقاص مغل صاحب، پوری ساری سہیلی کی ویلکم، ست بسم اللہ جی آیاں جی۔ زندہ باد جی، ماشاءاللہ۔ منشی رفاقت، ڈاکٹر آفتاب اور شہر میرا مقصد ہے، سپیشل درخواست کرتا جی، سٹیج پر اچھو جی، سید ظفران شاہ صاحب یاد کرنے تھے۔ اے تھوڑی ذات جی۔ عیسیٰ موٹر ریڈ کار، عیسیٰ ڈرائیونگ فٹر، سچ بشا، جناب چوہدری یاسر احمد، چوہدری وقاص چورا، جناب چوہدری کبیر گجر، آفنا میروالا، اور میرے بڑے پیارے بھائی چوہدری یاسر احمد، یو کے، چوہدری اکثر محمود بھٹو، آل ٹیم یو کے زندہ باد۔ ویلکم جی جناب عیسیٰ موٹر ریڈ کار، جناب چوہدری یاسر احمد، چوہدری وقاص چورا، جناب چوہدری کبیر گجر صاحب، سارے خوبصورت ساتھی میرے تشریف لائے، سید افراد حسین شاہ صاحب، جناب سردار اعجاز صاحب، محمود کیانی، انور اللہ، ملک غفور صاحب کی طرفوں، پوری انتظامیہ کی طرفوں، ویلکم جی آیاں، بسم اللہ جی۔ سیٹھ عامر شہزادہ سرگودھا، ویلکم آخنے آں پوری سنگ سہیلی کی میلہ انتظامیہ کی طرفوں، سیٹھ عامر سرگودھا، زندہ باد جی، ماشاءاللہ جی، بکریاں نی دنیا نے بے تاج بادشاہ، شوقین میلہ، ست بسم اللہ جی آیاں۔ جی، مہربانی جناب، سیٹھ عامر شہزاد صاحب، سیٹھ عامر شہزاد صاحب، بختاں ہار دتی تے عقل ساتھ چھڈ گئی۔ بختاں ہار دتی تے عقل ساتھ چھڈ گئی۔ دھڑکن دلاں دی توڑی، زبان توڑی۔ شکریہ ادا جناب سیٹھ عامر شہزاد صاحب، ضلع سرگودھے تو میرے مہمان۔ ماشاءاللہ جی، چوہدری وجاہت عظمت صاحب، آئی مس یو جناب۔ زندہ باد جی، ماشاءاللہ۔ وجاہت عظمت لنگڑیال۔ اج نے مہمان خصوصی سابق ممبر ضلع کونسل راجہ رب نواز، سابق ناظم یونین کونسل منیانہ حاجی احمد سعید اور بزرگ سیاسی شخصیت محبوب بھٹی صاحب اور راجہ عباس شاہ نواز صاحب سٹیج پر تشریف فرما اے، ست بسم اللہ جی۔ میرے بندے خدا نے ججا کی پین دیو، اے لو پی کنو۔ نہ، نہ، چائی کھڑو، نہ، چائی کھڑو۔ اے چائی کھڑو۔ مہمان ہو بھی مہمان ہے، لیکن بڑے وے تساں۔ اور میرے نال لائیو جناب سجاد رشید۔ بزرگاں نی جگہ ہے یار۔ نہ ماریا آخنے۔ تساں وی پیو۔ انہاں آپوں دتی تے اساں پیتی نا، اساں کوئی زبردستی پینی ہے۔ چلو ٹھیک ہے۔ شہزادہ عرفان علی، شہزادہ آستانہ عالیہ ٹکرالی شریف اور مرشد چوہدری فخری خواجہ مقیم یو کے۔ اس نا کنو، ساریاں جوڑی کنو۔ زندہ باد جی، سپیشل شکریہ ادا کرنے آں سیٹھ عابد ضلع سرگودھا، سیٹھ عابد ضلع سرگودھا، پوری ساری سہیلی کی ویلکم، سب بسم اللہ جی آیاں نوں، میرا انتظامیہ نی طرفوں۔ سیٹھ عابد ویلکم جی آیاں نوں۔ ادھر کھولو، ادھر کھولو، پچھے کھولو۔ زندہ باد جی، ماشاءاللہ، میرے محترم جناب وقاص مغل، دوواں حوصلہ واسطے 500، 500 روپے جناب، حوصلہ افزائی نے شکریہ۔ اور ڈڈیال آزاد کشمیر سے میرے مہمان جناب خواجہ یار صاحب، انہاں نے نال جتنے مہمان آئے، آپ سب مہمان صاحب کی طرفوں ویلکم جی آیاں نوں، خواجہ یار صاحب۔ ماشاءاللہ، سامنے تکنے سو جڑیاں خوبصورت بکریاں ہیاں، سوہنیاں نین نقشاں آلیاں۔ اے جناب وجاہت عظمت لنگڑیال نیاں بکریاں۔ اور جناب سامنے تکنے سو میرے محترم چوہدری عظمت صاحب موجود ہے اتھے، انہاں نے زیر نگرانی خوبصورت سوہنیاں نین نقشاں آلیاں بکریاں۔ اور انہاں نال تشریف فرمائے جی ایس میر محمد ظفیر بھٹی چشم لندن تو تشریف فرمائے، انہاں کی ویلکم آخنے جی۔ اور میرے محترم جناب عرضی والے روئے روان، میرے محترم عثمان بابر صاحب، میرا انتظامیہ طرفوں ویلکم، ست بسم اللہ جی آیاں نوں جی، بہت شکریہ۔ ماشاءاللہ جی، محرم، تیتر روڈ، ثقافتی میلہ، ویڈیو بناؤ جی۔ ایڈووکیٹ چوہدری نعمان چوہان، سارے میدان جناب ڈاکٹر آفتاب ناز۔ اے سن جناب چوہدری عظمت لنگڑیال صاحب۔ اس حوالے سے بے شمار تعاون، جڑے کہ والد محترم جناب چوہدری وجاہت عظمت لنگڑیال۔ چوہدری عامر شہزاد آف نمبر، چوہدری فضیل رسول سکرانہ، اسرار کیانی سکرانہ، ایچ کے آفتاب کیانی، چوہدری اعجاز آف پنجیڑہ، جنید کیانی، پنجاب علی، شاہ احمد آف لاہور۔ زندہ باد جی، بڑی بڑی شکریہ ادا کرنے آں۔ تحصیل کلر سیداں سب سے بڑا مارٹ عرضی والے اونر میرے محترم جناب چوہدری عثمان خاور اور ایس میرے محترم جناب ظفیر بھٹی صاحب، ویلکم، سب بسم اللہ جی آیاں نوں، ماشاءاللہ جی، تساں اس میلے نی رونق دوبالا کیتا اور سارے اس زینت بنتے ہو۔ میرا انتظامیہ طرفوں ویلکم، سب بسم اللہ جی آیاں نوں۔ دیو فارم۔ اور جتنے بھی پردیسی دوست لائیو تکنے پے اس کافی پروگرام، تمام دوستاں کی بھی اساں انتظامیہ میلہ سید افراق حسین شاہ صاحب، تمام دوستاں کا شکریہ۔ بالخصوص میرے بڑے پرانے مہربان جناب راجہ طاہر گورا، حال مقیم سعودی عرب۔ زندہ باد جی، اسپیشل شکریہ ادا کرنے آں میرے محترم جناب ڈاکٹر آفتاب ایچ کے ہانگ کانگ، انہاں نال جناب میرے محترم منشی رفاقت صاحب، حوصلہ افزائی دے شکریہ۔ اسپیشل طور پر جناب دوواں دوستاں واسطے ڈاکٹر آفتاب صاحب اور منشی رفاقت صاحب کی طرفوں حوصلہ افزائی، بہت شکریہ، اللہ تعالیٰ سلامت رکھے۔ چوہدری اشتیاق رئی صاحب مجوٹھا، چوہدری اشرف رئی صاحب مجوٹھا، نواں داند، چٹی۔ دی کبوتری لکھ لکھ مبارکاں۔ چوہدری اشتیاق، چوہدری اسد علی صاحب مجوٹھا، چوہدری اشتیاق مجوٹھا۔ روڈا پر تھوڑی دیر بعد اتھا پہنچی جو بکریاں گھر پہنچا۔ بس دو بکریاں رہنیاں ساڑیاں، چیک کرو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس ساڑا لاسٹ ہے نا، او بکرا نکا پٹھا۔ اسے یہ ویڈیو بنائی۔ یہ اسی طرح بننی چاہیے۔ ویڈیو۔ ہوئی گیا؟ آسان ہے، بگروٹے ادھر آسان ہے، بگروٹے ادھر۔ تمام شکاری حضرات جڑے میلہ جشن بہاراں وچ تشریف فرما، میلہ انتظامیہ، سرپرست میلہ میرے محترم جناب سید افلاک شاہ گیلانی اور اس میلے نے روح رواں ملک تحفظ صاحب، سردار رب نواز، چوہدری ظفر احمد لالا موسیٰ عرف اسے نمبر پسند ہے جڑا دیتا۔ صاحب جڑا میں میسج کری صاحب۔ پورے بچے جتنے اس میلہ وجاہت والیاں کلیئر ہی؟ تشریف فرما ہوئے ہو، تساں نے محبت شکریہ، اس میلے کی کامیاب کیتا وے۔ اور اج نے اس میلے وچ تحصیل کلر سیداں دی بہت بڑی کاروباری شخصیت اور زی مال نے اونر جناب چوہدری عثمان خاور اور ایس بی برطانیہ تو تشریف فرما جناب ظفیر بھٹی صاحب، ہر دو شخصیات کی میلہ انتظامیہ طرفوں ویلکم، ست بسم اللہ جی آیاں۔ جناب محترم ڈاکٹر آفتاب صاحب اور محترم جناب مشیر فاروق صاحب، انہاں نے بھی انتہائی مشکور ممنون، جنہاں نے طرفوں 2 لکھ روپے بے شمار تعاون، جناب ڈاکٹر آفتاب مینہاس صاحب اور مشیر فاروق صاحب۔ زندہ باد جی، ماشاءاللہ، ساڑے سٹیج نی زینت بنتا جی، بڑا پیارا گلدستہ ماڑے سرسبا شاہ نی رونق۔ زندہ باد سید ظفران شاہ گیلانی نی پوری سنگ سہیلی۔ زندہ باد جی، لالا قدیر احمد اور سید ظفران حسین شاہ صاحب، ایک منٹ رابطہ کرو۔ زندہ باد جی، ماشاءاللہ، نال لڑے لڑے وچ معاملہ۔ زندہ باد جی، ماشاءاللہ۔ تھوڑے پرویز صاحب نا بکرا۔ زندہ باد جی، سپیشل شکریہ ادا کرنے جناب چوہدری وقاص چورا اور شہر ماسٹر اور میرے محترم جناب آفتاب مینہاس ہانگ کانگ اور مشیر فاقت اور عیسیٰ موٹر رینٹ کار نے اونر جناب میرے محترم چوہدری یاسر عادل، لالا قدیر دی اور میرے محترم طاہر عباس شاہ گیلانی، دامت برکات عالیہ کھڑ شریف، پوری سنگ سہیلی کی ویلکم، ست بسم اللہ جی آیاں، اللہ سلامتی دے، اللہ کرے تے اسے طرح جوڑیاں قائم رہن۔ سیٹھ حاجی۔ زندہ باد جی، ماشاءاللہ۔ زندہ باد جی، ماشاءاللہ۔ اے جیہڑا بکرا تکنے پئے جی، میرے محترم جناب عنبر شہزاد صاحب نا جناب، خوبصورت جانور ماشاءاللہ جی، انٹر ہویا گراؤنڈ وچ۔ زندہ باد جی، اللہ نصیب کرے، زندہ باد۔ جی، مہربانی جناب، میرے نال موجود ہیں عزت مآب سیٹھ عنبر شہزاد صاحب، ضلع سرگودھا، لخت جگر سیٹھ حاجی محمد نواز صاحب، آپ ضلع سرگودھا، فٹ وجن تو بعد بھی سجناں نے ڈھیر حیا ہوندے۔ سیٹھ عنبر شہزاد صاحب، فٹ وجن تو بعد بھی سجناں نے ڈھیر حیا ہوندے۔ پھر بیٹھے بیٹھے ڈبیاں نوں لوک سجدہ نہ ہوندے۔ بختاں دے مارے سجنا چھٹیے ویلے دا پتہ ہوندے۔ بختاں دے مارے سجنا چھٹیے ویلے دا پتہ ہوندے۔ میری اڈی ویل they تنگ والا دریا ہوندے۔ مہربانی جناب سیٹھ عنبر شہزاد صاحب، لخت جگر جناب سیٹھ حاجی محمد نواز صاحب، ضلع سرگودھا، مہربانی۔ زندہ باد جی، ماشاءاللہ۔ بشارت بھٹی ضلع مساوانا، میلہ انتظامیہ واسطے خصوصی تعاون میلہ کمیٹی نے جی 10,000 روپیہ عنایت کیتا جی۔ بہت شکریہ، اللہ سلامت رکھے جی، جیندے رہو جی۔ جشن بہاراں، ثقافتی میلہ، اج نے میلے نال علاقے دی حد بدی جانی شخصیت بشارت بھٹی ضلع مسلمانہ، انہاں نی طرفوں انتظامیہ کمیٹی نے اعلیٰ انتظامات تو خوش ہو گئے۔ انتظامیہ کمیٹی نال مالی تعاون، ماشاءاللہ، 10,000 روپیہ جی۔ زندہ باد جی، ماشاءاللہ، یہ میلہ جشن بہاراں جیہڑا تساں چھٹویں ثقافتی میلہ ہے، بہار شروع ہے جی۔ اللہ سلامت رکھے، انشاءاللہ اگر زندگی وفا کیتی تے میلہ انتظامیہ طرفوں سپیشل اعلان آ کہ جیہڑی خوبصورت ٹرافیاں سجائیاں گئیاں سٹیج پر، انشاءاللہ لالا محمود آف سکرانہ نی زیر سرپرستی اسے طرح 2025 وچ میلہ جشن بہاراں سجایا جاسی۔ اسے طرح ٹرافیاں جناب زمینداراں نی حوصلہ افزائی پراپر طریقے نال کیتی جاسی۔ ماشاءاللہ جی، محمود کیانی المرحوم لالا محمود علی سکرانہ۔ نال ماشاءاللہ چوہدری وقاص کیانی، چوہدری توفیق سیگو وقاص کیانی۔ زندہ باد جی، ماشاءاللہ۔ بڑی پیاری شخصیت تشریف فرما ہوئی جی، ہر دل عزیز شخصیت اور میرے سرسبز شاہ جی رونق، لالا منظور آل مقیم HK ہانگ کانگ، ست بسم اللہ جی آیاں نوں جی، میلہ انتظامیہ نے طرفوں اللہ سدا شاد آباد رکھے۔ لالا منظور آل مقیم HK ہانگ کانگ، بنیادہ۔ چوہدری قاسم یاسر ہے، چوہدری قاسم یاسر، چوہدری خرم یاسر، خود پیران مقام پر۔ دوئے دوئے علی لکھ لکھ مبارکاں، مبارکاں۔ نواں دھماکہ۔ زندہ باد جی، ماشاءاللہ، اللہ پاک سدا شاد آباد رکھے۔ ماڑے علاقے دی ہر دل عزیز شخصیت، لالا منظور HK ہانگ کانگ جناب، سپیشل 5000 روپیہ حوصلہ افزائی دا شکریہ۔ اللہ سدا شاد آباد رکھے۔ لالا منظور HK ہانگ کانگ، زندہ باد جی، ماشاءاللہ۔ اچھا، تمام زمینداراں اگے پرزور اپیل کرساں میلہ انتظامیہ طرفوں کہ اپنے اپنے جانور گیٹ انٹری پر گھنی اچھو، اپنے اپنے نمبر پر ہر مال جس جس نمبر پر اچھنا تیاری پوزیشن وچ ہو جاؤ گے۔ ساڑی کوشش ہے کہ جلد از جلد یہ میلہ اپنے اختتام پر پہنچ جائے، تساں اپنی اپنی منزلاں پر پہنچی جاؤ۔ زندہ باد جی، ماشاءاللہ، سپیشل شکریہ ادا کرنا میرے محترم۔ زندہ باد جی، عیسیٰ ریڈ دے کارنے۔ اپنے نمبر نے مطابق یاسر آدرا، زندہ باد جی، دوواں دوستاں نی سپیشل حوصلہ افزائی۔ اللہ سدا شاد آباد رکھے۔ اور میرے محترم ہر دل عزیز شخصیت عیسیٰ ریڈ دے کارنے اور برادر حقیقی میرے محترم جناب چوہدری یاسر آدرا نے برادر حقیقی چوہدری ناصر آدرا، چوہدری انصر بھٹو، حال مقیم برطانیہ، اللہ سدا شاد آباد رکھے۔ اے میلہ جشن بہار براہ راست تکنے پئے جی۔ اللہ سدا شاد آباد رکھے۔ اور شادی دے بعد انشاءاللہ تعالیٰ اسی مہینے نی 28 تاریخ بامقام مستہ رہیا سوہاوہ، پنجاب پاکستان طرفوں انشاءاللہ پنج ٹیماں۔ ٹھیک ہے، راجہ انیس اللہ مرحوم، پرنس موڑا موڑا، چوہدری جمیل، چوہدری تنویر گلی، راجہ عمر، راجہ وجاہت، حاجی چوہدری جمیل گلی، انشاءاللہ شروع والی ٹورنامنٹ، انشاءاللہ تمام دوستوں کی دعوت ہے جی۔ چوہدری نوید چوہان جتھے بھی ہے، فوری طور پر سردار رب نواز سٹیج پر انتظار کرنے پئے۔ چوہدری نوید چوہان۔ کھلا کرو ذرا۔ اور انشاءاللہ سالانہ میلہ انشاءاللہ جی ثقافتی پروگرام، ثقافتی میلہ، اونٹاں نا بازار، کھانے نا نظارہ ہوسی جی، 26 تاریخ۔ ترا مہربانی جناب جی، سید غلام حسین شاہ سرکار، چوہدری تنویر، پرنس موڑا موڑا، چوہدری جمیل، راجہ عمر، راجہ وجاہت۔ انشاءاللہ جی 26 تاریخ اونٹاں نا بازار، کھانے نا نظارہ ہوسی، بامقام آستانہ عالیہ سوہاوہ۔ زندہ باد جی، سپیشل شکریہ ادا کرنا میرے محترم اس دے بعد چوہدری وقاص صاحب جی، دعا حوصلہ افزائی، سپیشل حوصلہ افزائی، اللہ سدا شاد آباد رکھے۔ بہت شکریہ جی، زندہ باد جی، ماشاءاللہ۔ لالا قدیر نم جی، دعا حوصلہ جی، سپیشل حوصلہ افزائی جی، اللہ سلامت رکھے۔ جی، بڑی مہربانی، بڑا شکریہ جی۔ سارے اس خوبصورت جشن بہاراں، ثقافتی میلے، چھاواں سالانہ ثقافتی میلہ اور ہر سال نی طرح ساڑے نال بھرپور تعاون جناب عیسیٰ محترم جناب میرے بڑے پیارے بھائی چوہدری ناصر آدڑا، چوہدری یاسر آدڑا، چوہدری انصر محمود المعروف پٹو، حال مقیم یو کے۔ بھرپور تعاون دا شکریہ، مہربانی۔ عیسیٰ ڈرائیونگ سینٹر، عیسیٰ موٹر سر، چوہدری ناصر آدڑا، چوہدری یاسر آدڑا، چوہدری انصر محمود المعروف پٹو، حال مقیم یو کے۔ اور نال نال جناب چوہدری وقاص آف چورا، جناب چوہدری قدیر گجر صاحب آف میروالا، انہاں نے بھی بھرپور تعاون دا شکریہ، مہربانی۔ جناب ڈاکٹر آفتاب الہی صاحب، جناب ٹیلر شاہ صاحب، پورے گروہ نا سید افراد حسین شاہ صاحب کی طرفوں، جناب بشیر خان صاحب، جناب نے اس خوبصورت جشن بہاراں ہمارے سید افراد حسین شاہ صاحب، پورے گروہ نا شکریہ، مہربانی۔ زندہ باد جی، سپیشل شکریہ ادا کرنے ایک بار پھر اس کے چوہدری صاحب، سب تو پہلے جناب میں تساں کی اپنی طرفوں، انتظامیہ کمیٹی نی طرفوں ویلکم، ست بسم اللہ جی آنو جی۔ سپیشلی جناب ملک تفور صاحب، سید زعفران شاہ صاحب، تے نال جناب میرے محترم چوہدری عظمت صاحب اور جناب چوہدری وجاہت عظمت صاحب، انہاں نی طرفوں جناب میرے محترم چوہدری مسعود صاحب تساں کی ویلکم کرنے آں جی۔ اپنے اس خوبصورت جڑا نمائشی میلہ لگا، تے اتھے اچھو جناب، دو چار پیار بھریاں گلاں۔ سب تو پہلے جناب میکی دسو، اے جڑا میلہ پتہ ہے جشن بہاراں لگنا، ہر سالو سال اے میلہ لگنا۔ تے 6 سال ہوئی گیا میلہ لگنا، تے تساں کی اتھے آسنے کتنا چر ہوئی گیا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تے تساں بھائی رانا بہت شکریہ جی، اعجاز صاحب، کہ تساں ٹائم دتا۔ اس تو بعد جناب عالی میں پرزور طریقے نال اس کمیٹی کی مبارکباد پیش کرنا کہ لگاتار 6 سال بہت اچھی انہاں نی ایفرٹ ہے، بہت اچھا میلہ کرانے ن، بہت اچھے انتظامات ن۔ اللہ نی ذات انہاں کی برکت عطا فرمائے جی، اپنے پیارے محبوب پاک نے صدقے۔ اور اے ایک شوق نے واسطے ہے، جڑی تگ و دو ہو رہی ہے، اس نے حوالے نال بھی اے بہت اچھی مطلب ہے جڑی ہے او زمینداراں واسطے تگ و دو کر رہے۔ تے میں جناب عالی تقریباً، جس طرح تساں نا سوال ہے، تقریباً 4 سال تو، میں بھی 5 سال تو، پہلے 4 سال تقریباً میں زمیندار ہاں مال نے حوالے نال بھی، تے اس تو پہلے بھی تقریباً 6 سال تو میں لگاتار اس میلے وچ حاضر ہو رہیا۔ میکی دسو چوہدری عظمت صاحب، تساں پٹھواری شیر خان ہو، شیراں نال وی تساں کی ٹھڑک ہے، لیکن اے بکریاں والے چکرے وچ کتنا چر ہوئی گیا پے ہو؟ بسم اللہ جی، اعجاز جی، میں صدقہ جاں تساں تو، بے شک اس گلا چ کوئی شک نہیں، میں پٹھواری شیرخانی نال بہت گہرا میرا تعلق ہے۔ تے میں جناب کم و بیش بچپن تو میرے بزرگاں دا یہ شوق سی، اللہ پاک انہاں کی صحت و تندرستی عطا فرمائے۔ تے جس لے گھر وچ چیز موجود ہووے، بچپن وچ بندہ تکنا رہوے انہاں چیزاں کی، تے پھر آٹومیٹیکلی اعجاز جی شوق ہو جانا۔ اپنیاں ذاتی کتنیاں تساں کول بکریاں ہیں؟ ماشاءاللہ جی، میرے کول اللہ پاک نے فضل و کرم نال ست بکریاں ٹوٹل، چھوٹے بچے اور وڈا بکرا ایک۔ جیڑی سب تو مہنگی بکری ہے، کیڑی ہے؟ جی، مہنگی میں کدے اعجاز جی سیل بھی نہیں کیتیاں، تے ویسے بھی میں مہنگا جہا زمیندار بھی میں نہ۔ میں کوشش ہونی ہے لوکاں، دوستاں، بھراواں کی، جنہاں میرے کولوں جانور لئے، او اس چیز نے گواہ بھی ہیں کہ میں شوق کرانا واں نویاں بندیاں، جڑے بھرا میرے عزیز ن، کوشش کرنا کہ انہاں کی اچھا شوق کراں۔ بہت چر ہوئی گیا تساں جناب نمائش وچ بکریاں کھڑنے ہو؟ جی، جی۔ اور پہلے نمبر وچ بھی آئیاں تساں؟ جی، ماشاءاللہ، بکری نہیں آئی، بکرا میرا الحمدللہ دو دفعہ پہلے نمبر تے آیا۔ میں اج پارٹیسپیٹ اس وجہ تو نہیں کیتا بکرا کہ نویں زمیندار ہے جڑے شوقین ہے، انہاں کی بھی موقع ملنا چاہینا کہ او اپنا شوق مطلب ہے عوام کی دسن، انہاں نے بکرے، بکریاں یا بکرے انعام وچ جس لے آسن تو انہاں نا دل خوش ہوسی۔ اج کتنیاں بکریاں آندیاں؟ جی، میں الحمدللہ دو بکریاں تے تین پٹھاں۔ کیا بات ہے۔ جی۔ چلو، اللہ نے کامیابی دے تساں کی۔ ماشاءاللہ جی۔ بہت مہربانی، بہت۔